السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ باب فضل العلم، علم فضیلت۔ علم جند چہ اندازہ اہم ہے۔ گندے ما شما پیسرا باز بر اشکتا دیستہ حدیثانی تہا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم علماء کرامانا انبیاء یعنی نبیانی وارث قرار داتا۔ یعنی عالم قرآن و حدیث و شریعت علمانی واہند در اصل ا تمام نبیانی سیاد و وارث۔ انما ورثوا العلم، نبیاں علم پشت گپتہ و شتگ۔ و قرآن کریم گواہی اگر گندیں، هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون، چیزانا آ کہ زانوگر و دانا و عالم آ کس کہ بے علم انت و ہچ نزاننت، اے برابر انت؟ تو وت نہ مننے اے چیزا، تو یک عام سادہ مردمے ہم گوشی اناں۔ ادا بچار نبیانی وراثت، میراث کہ پشت گیجنت و ختم نبوت تمام علمانی تکمیل انت۔ و ختم نبوت دیما کسی کہ علم زرتہ و پاداہتہ، گڑا چہ آئی و شرتر کے بوت کن؟ پمشا چہ نبیان و رند جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابہ یعنی شان ہے کہ آیانی مٹ و بدل و پیما کس بوت نہ۔ نبی ہے شان دگہ۔ و ہمے پیما پدا امت تہا آ شانے کہ حضرات صحابہ کرام گن دگہ کسی نہیں، اے خبرہ ہم شر یاد کرے۔ آ مقام و منصب و درجہ کہ اللہ رب العزت جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابیانا داتا، آرا گوں دگہ کسا مٹ و برابر بوگ کوشش مکنے۔ قال سمعت رسول الله صلى الله عليه وسلم، اے ابن عمر رضی اللہ عنہ راوی۔ حمزہ بن عبداللہ بن عمر، سیدنا ابن عمر رضی اللہ عنہ بچ و فاروق اعظم نماسگ، چہ وتی پت عبداللہ روایت، تابعی، چہ کہ ابن عمر صحابی، عبداللہ بن عمر رضی اللہ عنہ صحابی۔ فرمان کن کہ منی پتا اے روایت نقل کرت کہ من چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکت، یعنی من عبداللہ اے روایت چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پہ وتی جندے گوشاں اشکت۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کرت کہ بینا انا نائم اتیت بقدح لبن فشربت حتى إني لأرى الري يخرج في أظفاري، ثم أعطيت فضلي عمر بن الخطاب. قالوا: فما أولته يا رسول الله؟ قال: العلم. سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ گچین اے چیزاں گندی ترتیبیں، اول صدیق، پدا فاروق۔ پدا صحابہ کرامانی تہا درجہ خلفاء راشدین گیں۔ خلفاء راشدین ہم پہ ترتیب اول ابو بکر، پدا عمر، پدا عثمان، پدا علی، پدا اے دگہ صحابہ، پدا بدری، پدا ہما کہ احدا گون بوتگاں، پدا ہما کہ اے دگہ جنگاں گون بوتگاں، فتح مکہ ءَ گون بوتگاں۔ کمتریں درجہ صحابی چہ امت تمام ولیاں، تمام غوثاں، تمام قطباں، تمام ابدالاں۔ البتہ اے گپاں کہ من جناں غوث و قطب و چہ ابدال، اے درا چہ تقسیمات انت عرفی، حقیقی طور ءَ ان اکرمکم عند اللہ اتقاکم۔ کئیں متقی گیشتر؟ آئی ہم اللہ جند ذات زانت و ما و شما کہ زان چنکہ آپ تہا ایں۔ ہر کئو گوشی بلکہ من اوں، بلے بوت کن کہ دگرے بہ بی۔ سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ شان۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ بینا انا نائم، ہمیں درمیانہ کہ من یک روچی آرام فرمائنگ و واب حالت تہا اتوں۔ اتیت بقدح لبن، واب تہا من دیست کہ منی گورا یک کاسگی، یک درپے، یک آپواری، کاشی، گلاسے، چین چیزے کہ آ دور عرف و زمان۔ بلے عموماً قدح گوشنت گلاس۔ یک گلاسے پریں چہ شیرا آرگ و منا دیگ بو۔ یک گلاس قدح لبن، بقدح لبن۔